کو مغرب بیگا ایں، اے ڈرائیورا منا ہما ٹیمبا اسرا پون کو کہ ما ادا کراسا رستگاں کیسا کیگا۔ زمباد منا گون باری ما جتا پیداگاں۔ اے دو ماہ منی ٹوکن در نیتکا، دو ماہ ٹوکن در اتکا، ما و ہنچو واما ہنچوشیں دکان والا گوزے مارا گنداں لنٹ کناں۔ برے آواز دیاں، جست نہ کناں، واما بدے چونے تو ڈڈ وش جوڑی کناں، مردم زاں دل مانگاں۔ ما گو اے زمباد کہ ما اے چکر وتی واما دیانی۔ 15، 20 ہزار یک مانی، مردم چستی کن ہمے راشنکانی داں کہ مردم چنڈے پدا ہما گیس چولائی روک کت بکن۔ اے گران نہادیا، اے گاریں بختاور۔ ہاں، سیٹھ چون ہے؟ او، ڈڈ وش ہے، مومن برابر ہے۔ شکر ہے۔ تو حالاں بدے، بریں تو اتکے بار لائیں گاڑی سروس دا؟ انا ما ایکسیڈنٹ بیتا گوں ما واقعہ ہے۔ ایکسیڈنٹ بیتا؟ او، ما رایا پیداک تا، کیسا کر پول نہیں؟ او۔ سائیکل چو پیداکا مگم گاڑی پیچاں کہ ای نیمگا برواں پول ہے۔ او۔ ای نیمگا و ما سائیکل والا، انچو سائیکل والا من جتاں۔ او، سائیکل والا جتاں گڑ تو ای نیمگا پیت کے پولا، پول نیمگا۔ اچھا، ارے ما ترا تو کائے با تو پتہ سے شما دے گوڑے دے من جند سلامتی نہ لوٹ۔ پول نیمگا من بیتر متی دیما اوشتاتگ تا۔ گڑ سائیکل والا جا گڑا جتا نو۔ سائیکل والا اسپتال داخل آں، 2-3 لکھ شانی خرچے۔ او پدا منی شناسی کارڈ، منی موبائل و گاڑی درا من کرا انت، ترا لوٹگا یا برے من تو۔ اے ترا کلام بجن، تو میں پول چیرا گوں گاڑیا بکپتے نے شترا تو اے مرد مجتے تو پولا اتر چگل داتے۔ منا چار چوک ہستے، منا زندگی ہستے، نیم تو ترا شاب، من تو بلکن گانی مکن تو پسے لوگ دپا کشے ایرات کنے کہ ڈلیور منی بچتا۔ ترا نے کلام بجن، دو ماہ منی ٹوکن در نیتکا، انو در اتکا، ما گو ترا 15 ہزار شوم گوں ما تی واما دیاں۔ تو مارا چیا چو بزگ کتا؟ نو ما کجا ای زراں کاراں؟ تو برو ترا بند کنائیں، گرک بی جاگا بند کنائیں زمباد۔ جون ماہ ما ترا بند کنائیں، جون ماہ سنٹر جیل انچو گرمے، تانا گرمے، کے منی سبارگا کاری؟ اے ترا کلام بجن، تو ڈرائیورے نہ بیتے، شو من ترا گوئی گاڑی گوں تو نہ بی تو گو من برانے، سیٹ برانے، اے بلائیں نقصانی شو من 2 لاکھ کجا کارا، ما واسطہ 20 ہزار ما، انو تو فائدہ زانے چی چکا، زیادہ زیادہ 15 ہزار کلداراں۔ نو ما یوتی بختاور وامان چون دیاں، 2 لاکھ کلدار ما کجا کاراں؟ ما چا گل بیتگا تو منا گندے تو آیاں نمارے 2-3 لکھ روے دئیے۔ او تی سر بباگو ڈرائیوریا۔ تو برو نو زانے چی بگاش؟ تو برو ما ویسی مرتگے شدا مارا کو، برو بگو سیٹ مرتا زمبادے، وتر بند کنائیں گم بی۔ برو انچو بگاش۔ شر رہے۔ تلے احمد بجے مارا انچو نقصانی دا۔ مومن، سیٹ عقلا نہ کپے کہ برو اودا بگو سیٹ مرتا ور تو سیٹ کہ مرتا ور زاریں دیم مردم تو بلکن دوئیں مردم زمبازی چیر آتکگاں بلکن مرتگاں بلکن بمراں ای جون ماہیں سیٹ عقل نہ کپے دروگے بند۔ سیٹ۔ ہاں۔ ما شتاں۔ ہاں، تو گوا؟ من گو بلے گپ دگہ وڑا بی، شوما ملائی کشا نشتگا۔ ہاں۔ اشاں حضرات کو تو ڈائریکٹ ظاہر ہے پدا سمبھائتگے ٹشا پش، ٹشا پش مبی اوڑے حالات توکا دیم میں بند کتے نا۔ کلام بجا من ظاہر بتا ہمودا حضرات۔ او۔ ہمیں گود من گوراتا ہوں۔ درو سمبھائتگے ٹشا پش۔ کلام ترا بجا گڑ نو ما چون بکنا؟ دیم بند کتے وتی، چادر دیم پتاتے۔ وتی سر بے با من یالا نما کہ حضرات و ظاہر و کیمرہ من گپتا۔ اے ترا کلام بجا مردم تے۔ بی، وے میں گو۔ رو برے مسئلہ دیما شی ہمارا پاکے ملامی کو نیائے منی لوگ دیما۔ کلام بجا ای چونی ملائی منی حضرات کشتا۔ ادے یارو چی ملائی شتا منی پسی گارا شی حضرات کو، حضرات کو ملا وس کتا اسی گرکی۔ من گوشاں منی پسی گاریں، گوشی نہ بابا گرکے ظاہریں۔ اے چتو اے منی پیش داشتا؟ چیا مارا دل سیاہ کو۔ من گوشاں اے بیزار مردم اے زمبادا بکن۔ کسی اگاں ماتی بد دعائی گو ہمیں زمباداں بزیری۔ بری بن کناں، بری مردم جناں۔ اے چونی مصیبت کلداری نکمان برو ملام بدے وجہ۔ اے گران نیادی نم چون کناں بہا یوں کس نزیری۔ ہر کی کوشی ہمارا۔ من گنوک ما با شری۔ منی رواج منی علم بدلتا۔ چہ کلام بجن شتری۔ کلاہ کا۔